ڀاڳچند تون ڇا هئين؟ ها مٺي شهر هڪ تون سوڳوار ناهين سموري سنڌ سوڳ ۾ آهي مان به سوڳ ۾ آهيان هر گهٽي هر اک سوڳ ۾ آهي ها ٿر ڪڏهن به سک جو ساهه ناهي کنيو ڪڏهن دودي جو قتل ته ڪڏهن ڀاڳچند جو قتل ڪري هر سال ٿر کي ڏکارو ڪري ڪنهن پٽن کي يتيم بڻائي، ڪنهن ماء جو لال ڪوائي ٿر کي تحفو ڏيندا رهيا آهن. ٿر اٻوجهه جيڪو ايڏا هاڃا سهندي به نڀائيندو رهي ٿو. مگر وقت جي دلالن بي ضميرن جي اک مان ڳوڙهو به نٿو ڪري ته ايڏو ظلم ڇو آهي. اهي ئي بگهڙ اسان جي ٿر کي غريب ۽ اٻوجهه ڏسڻ چاهين ٿا. ڀاڳچند تنهنجو قصور به ته ڇا هو؟ جو ايڏي سزا ڀوڳڻي پئي. ها ڀاڳچند تون ته ڀڳوان سان محبت ڪندڙ هئين. ها ڀاڳچند تون ته ڀڳوان سان محبت ڪندڙ هئين، تون ته ان ڀٽائي جي بيتن سان چاهه رکندڙ هئين، تو ۾ راڳ رقص ڪندو هو، تون شاهه عبداللطيف جي وائيء سان ڪيئي اکيون ننڊ مان جاڳائي ڇڏيندو هئين. ها ڀاڳچند تون ڇا هئين؟ اهي ان بي ڪردارن کي پرک نه پئي ڇا؟ ڀاڳچند تنهنجي گواهي جي وٺن ها ته ڀٽائي جي سٽ سٽ به تنهنجي گواهه بڻي ها، هڪ هڪ تارو، هڪ هڪ پکي اچي تنهنجي گواهي ڏين ها، جنهن سان تنهنجون راتيون گذريون هيون، جيڪي تنهنجي راڳ سان چاهه رکندڙ هئا، تون ڇا هئين ڀاڳچند؟ اهو هڪ تنبورو به ٻڌائي سگهي ٿو. جڏهن تون راڳ جا سر ڇيڙيندو هئين، تڏهن مٺيء جي ڀٽ ڀٽ توکي غور سان ٻڌندي هئي. تنهنجو اهو راڳ ٻڌڻ سان سموري ڏينهن جا ٿڪ لهي پوندا هئا، پر پر اڄ اهو راڳ وقت جي دلالن، بي حيائن پنهنجي بي حيائي جو ڏيک ڏنو آهي. ان راڳ کي هميشه هميشه جي لاء قتل ڪري پنهنجي منهن تي پاڻ وڏو ڀونڏو ڏنو آهي. مگر تنهن کي ڪڏهن به تاريخ بخش ڪونه ڪندي. مگر تنهن کي ڪڏهن به تاريخ بخش ڪونه ڪندي.